بادشاہ تے اوندا وزیر ویس وٹا کے حالات ملک دے پتہ کریندے پئے ہن۔ اڳوں ڳئے تاں ہک فقیر ٻیٹھا ہئی۔ بادشاہ وزیر کوں آکھا، اینکوں 1 روپیہ ݙے۔ فقیر اندھا ہئی۔ اوں آکھیے، میں روپیہ اوں ویلے گھنساں جیرھے ویلے میکوں ݙو بجے مریسو۔ بادشاہ وزیر کوں آکھا، اینکوں ݙو بجے مار تے اینکوں آکھ بادشاہ دے دربار اچ کل پیش تھیویں۔ ݙوجھی ݙیہاڑ تھی ڳئی، وزیر نے بادشاہ دے سامݨے فقیر کوں پیش کیتا۔ بادشاہ آکھیا، فقیر، اے ݙسا، تیکوں روپیہ جو اساں ݙتا ہئی، تیں اے کیوں آکھا ہئی کہ میکوں ݙو بجے مارو؟ فقیر ہتھ جوڑے تے ہتھ جوڑ کے آہدے، بادشاہ سلامت، اے تاں تساں ہاوے، کوئی وی آوے، جیں کولوں روپیہ گھنداں، اونکوں آہداں ݙو بجے مار، نہیں تاں میں روپیہ نہیں گھندا۔ بادشاہ آکھیا، اگر اے ڳالھ ہے تاں ساکوں حقیقت ݙسا کہ ایویں توں کیوں کریندیں؟ اوں آکھیا، بادشاہ سلامت، میں ہک تاجر ہامی، امیر و کبیر تاجر ہامی پیا۔ میں دور دراز سفر تے روانہ ہامی، 100 اٹھ میݙے نال ہئی، 100 اٹھ تے سامان ہئی۔ میں اڳوں ڳیوم تاں ہک فقیر کوں ݙٹھم، فقیر ٻیٹھا ہئی۔ فقیر دے ہتھ دے وچ ہک سلائی ہئی پئی، ہک ڈبی ہئی تے اوندے وچ ہک سلائی ہئی۔ میں آکھیا، فقیر، اے کیا گھدی ٻیٹھیں؟ اوں آکھیا، اینکوں ہک اکھ دے وچ پاؤ تاں پوری دنیا دے خزانے ݙسدن۔ میں آکھا، فقیر، میکوں پوا۔ اوں نے میکوں پوائی، میں ݙٹھے پوری دنیا دے خزانے میکوں ݙسݨ پئے ڳئے۔ میں آکھا، فقیر، ایویں کرینے ہیں جو میں تیݙا اے مال اسباب ادھا تیکوں ݙیساں، ادھا میں گھنساں، 100 اٹھ ہے، پنجاں دے اتے ایکوں ڈیوائیڈ کریسوں، پنجاہ توں گھن ونڄیں، پنجاہ میں گھن ویساں۔ ایویں تھیا، اساں سارا خزانہ کٹھا کیتا، سارا خزانہ کٹھا کر کے اٹھ تے لݙوسے۔ اٹھاں کوں لݙ کے اساں جݙاں روانہ تھیوݨ لڳوسے، 50 اٹھ میݙے کولوں ہئی، 50 اٹھ فقیر کولوں ہئی۔ جݙاں روانہ تھیوݨ لڳوسے، میں اڳوں ول ڳیوم، میں آکھیا، فقیر، توں فقیر ہیں، توں درویش ہیں، تیکوں 50 اٹھ نال کیا، توں ایں کر 25 میکوں ݙے چا، 25 توں گھن ونڄ۔ فقیر میݙی ڳالھ من ڳیا، 25 اٹھ میکوں ݙتوس چا، 25 اٹھ آپ گھن کے روانہ تھیا۔ جیرھے ویلے او روانہ تھیا، وت میݙے ذہن اچ خیال آیا، میں آکھا، فقیر، توں 25 اٹھ کے کریسیں، ایں کر 13 اٹھ میکوں ݙے چا، توں 12 گھن ونڄ۔ فقیر میݙی ڳالھ من ڳیا، میکوں 13 اٹھ ݙتوس چا، 12 اٹھ گھن کے او روانہ تھیا۔ میں ہݨ جیڑھے اڳاں ونڄݨ لڳم، وت میݙے ڈھڈی درد پیا، میں فقیر کول پڄ ڳیوم۔ میں آکھا، فقیر، توں کیا کریسیں؟ تساں درویش لوگ ہیوے، تہاکوں مال جائیداد نال کیا؟ تیکوں چھی اٹھ ٻہوں ہن، چھی توں گھن ونڄ تے چھی میکوں ݙے ݙے۔ ول ایویں تھیا، کریندے کریندے میں سارے اٹھ فقیر کولوں ورغلا گھدے۔ ہݨ فقیر اللہ اللہ کریندا اڳاں روانہ تھیندا پئے۔ میں ونڄݨ لڳاں، ݙٹھے وی اوندے ہتھ اچ او ڈبی ہئی تے او سلائی ہئی۔ میں اڳوں ول ڳیوم، میں آکھا، فقیر، تیکوں کیا؟ توں ایں سلائی نال کے کریسیں؟ تیکوں جائیداد دی کیا؟ اے میکوں ݙے چا۔ اوں آکھا، اچھا، اے وی توں گھن ونڄ، مگر خیال آ کریں، ایکوں سڄی اکھ اچ پاوݨا ہے، کھٻی اچ نی پاوݨا، کھٻی اچ پیسیں تاں اندھا تھی ویسیں۔ میں او گھن گھدی، 100 اٹھ گھن کے روانہ تھیوم۔ جیلے تھوڑا اڳاں ڳیوم، میں آکھا، پاواں تاں سہی۔ میں ول پاتی سڄی اکھ اچ تاں میکوں دنیا دے خزانے ݙسݨ لڳ ڳئے۔ میں بڑا خوش تھیوم۔ اس توں بعد میں آکھیا، ایکوں کھٻی اکھ اچ ہی پاواں۔ فقیر میݙے نال کوئی دھوکا کر ڳیا ہے۔ میں جوں ہی کھٻی اکھ اچ پاتی، بادشاہ سلامت، میں اندھا تھی ڳیوم۔ لوگ میݙے اٹھ کݙہیں گھن ڳئے، کوئی نہیں گھن ڳیا۔ میݙی او ڈبی وی کوئی کھس کے گھن ڳیا۔ بادشاہ سلامت، نتیجہ اے نکلا، میں اپݨے گھر توں دور تھی ڳیوم۔ ہݨ اتھاں ٻیٹھاں، پندا ٻیٹھاں، میکوں اپݨے مال دا پتہ کوئنی، اولاد دا پتہ کوئنی، ٻال ٻچی دا پتہ کوئنی، گھر دا پتہ کوئنی، کلھا ٻیٹھاں، پنداں تے کھاندا ٻیٹھاں۔ کاش میں اوں ویلے لالچ نہ کریندا۔ میں بادشاہ سلامت اوں ویلے لالچ کیتم، اوں لالچ دا خمیازہ بھگتݨا پئے۔ ہݨ سبق اے ݙیندا ٻیٹھاں ساریاں کوں، او دنیا والیو، لالچ نہ کرے، حرص طمع نہ کرے۔ اللہ جیڑھی دولت ݙتی ہے اوندے اتے راضی رہو۔ جݙاں ڈھیر کٹھی کرݨ دے چکریں اچ آ ویندے وے، اللہ دی لاٹھی بے آواز ہے۔ حرص لالچ جݙاں آ ونڄے، اللہ تبارک و تعالیٰ کوں اے پسند کائنی۔ اللہ جو عطا کیتا ہے، اللہ دی عطا تے اتے خوش رہو، راضی رہو۔ اللہ بہتر ڄاݨدا ہے اللہ دا ہر فیصلہ ساݙے کیتے بہتر ہے، ساݙے کیتے اوندے وچ چنڳائی ہے پئی۔ اگر اللہ نے رزق تھوڑا ݙتا ہے، ول وی شکر ادا کرو، ایندے وچ ہی ساݙی بہتری ہوسی، پر اساں ڄاݨدے نہیں۔